سلام تخاتلتي مرمرها وترتيكنو كميتوهانو أنا أملاح المزجن سلام الله نسخو من سلام كتلو سنة منيتيو حري حواتي لو معتون كم تلمود كاب قانقا جرمن بجلفا حزية تمرسكم زلوه نايلو معتر اسنا زخون تارا فربتات حزية متي زلوه كم بعد هذا اون إركوندان قلما لازمل أتك عندنا بزنس عندكن قد مقربا بكومنت كم بتصنيحس قالات كم زلينا تمن كتاب مالت بورشات سناتنا كعبلو اتنحنا نفوق قالات في كبزحلو اتنحنا نفوق قالات انت خونا كبزحلو سلازي معالتا ويرما اب سومن زي قدس كندي غزي كم بورشات حدش قالات ندامصانا از كل غزي نسوم ازي كونس قال فولي قالات ندامصانا انت تماهرنا يطلعني نخلنا تمت سلازوننا كومو غبروسينا لو مالتي اوكي حواتي قدميو كن ابز مدب غاشان تخونكا وي غاشان تخونكي ابز سبسكرايب مبا نايوتو نايز مدب تخافلت تخونكو نخلينا ابزي نقانقا جرمن زملكت كومون حصرت سنه صحفات ن اندرويد زملكت ابليكيشناتن كالوتن زرغه ابز سبسكرايب مسكبر نايز مدب تخافلت تخونكو نخلينا مالتي حواتي حراي زربا كيف زحكو نابتا مدب قبلكم سناي مكتتال هادرن مالت ممرار ويد ما كمزي مستمثال غير مالتي يا اوكي نابتي اسون باشفيل قبلكم فين في اشبيا انتوشتزن oder eine schwere Zeit durchmachen dann hadern wir mit dem Schicksal ja wenn wir schwer enttäuscht sind oder eine schwere Zeit durchmachen dann hadern wir mit dem Schicksal نحن سبات بطعم انتوبهنا وي بخبيت جزين حلف انترنا نصحفتنا انا نمر كل جزي سب نصحفتو صحفتي كوينو قال ملا نام ممرار ناتو مالتي تي هادرن ممراريا اذا انتوشت بزلا بتاع مغهاي مالتي وي كمزي نحد سب كوريل كالو خطبلوش بين انتوشت فنديا ولا هم انتو لتخدا يا نشبير ساي دوش ما هندما ازي دوش ما هن كمزي كبيت جزي تحلف كلها يا كبيت جزي محلاف مالتي دوش ما هن شافيل دوش كما تبقى كهلا حرسب بزح نجار مالتي بزح نجار حليفه مالتي كبت نجار wenn wir schwer enttäuscht sind oder eine schwere Zeit durchmachen dann hadern wir mit dem Schicksal ማለት ካ ጽሕፍቶ ማለት okay alles klar nach der halt hablokum ich habe lange mit mir gehadert aber jetzt habe ich die Lösung gefunden أبزي gehadert gerezo lo hajintai vergangen hayti flufnatiya ich habe lange plus haben isarh ich habe lange mit mir gehadert aber jetzt habe ich die Lösung gefunden مس نفسي انت غير بزح عمار وي ما بزح عمارني حجك انت هنا تفتح رهيبه حج بقال صقمسي يمارني مالتي مس نفسي حقوس اينبركن ich habe lange mit mir gehadert aber jetzt habe ich die Lösung gefunden sich von etwas oder von jemandem distanzieren ማለት ካብ ሓደ ሰብ ወይ ካብ ሓደ ነገር ምርሓቅ ማለት ያ ኦኬ ናብቲ ኣብነት ክብለኩም meine Freundin distanziert sich plötzlich von mir meine Freundin distanziert sich plötzlich von mir maxay handabad kutahqani jamira أخور رياضي أخي كائن أنا نتاخذ جالس أنا أخي مركزة وإذا ما أخي مركزة بحر أخاه هنا ودهم كعركها قالتهم كده ما هذا حاجة تقول لهم هذا يقول لهم عليك بجلس كوريا لا مالتي وإذا ما كتر حق ده لا مالتي أنت جرا أنت تبلش شو أسوي وأنت تبلش نسحب مالتي meine Freundin distanziert sich plötzlich von mir ما هذا عنده كتر حق أني جميل أنت جرا بس هذا إيش أنجتهم قلت له okay also انت هيك نقول نقول sich von etwas oder von jemandem fernhalten sich von etwas oder von jemandem fernhalten ካብ ሓደ ነገር ወይ ካብ ሓደ ሰብ ምርሓቅ ማለት ያ ንኣብነት ታይቱ ለን ሓሎሪ ከምዚ halt dich von ihr fern halt dich von ihr fern ካብኣ ረሓቅ ማለት እዩ ካብኣ ረሓቅ ካመን ካብቲ ኣጓል ኩሉ ግዜ ግን ዳቲቭ ይዞም ዘሎ ምክንያቱ ፎን ስለ ዘሎ دحان بزعبا نداتيفن اكوزاتيفن زمركت كالي فيديو كسرحالن ويدما نقالتاي تبليا
halt dich von ihm fern halt dich von ihm fern رح أخاوس كمالتي أي تقربيه بزح كم زبا رح أسكاه بزح أي تقربيه halt dich von ihm fern أوكي بنايدن مالت كم زي مقنع مالت يا مقنع مالت بتقولين أوكي نبدأ أبنات قبلكم ich beneide dich wirklich ich beneide dich wirklich مالت بحق أني ألك ويرما بحق أني ألك ويكني ألك بلا كلهم مالت يا ich beneide dich wirklich مالت دخان لسه مشتري له صبوا أنا قلت ويك أني ألك عم برحجز قال ولا ich beneide dich wirklich okay خلاصي meine Freundin beneidet mich meine Schuhe also محازات كنت هو ويرما قال انت تقول بتي الجزء أخي جامعة أنا أرك محازايسي نجامع كأني أتلي نزين جامعة أنا أتلي قال هتقول هلا أنت تقولي meine Freundin beneidet mich meine Schuhe plus يا بضايا أوكي محازاي نجامع كأني أتلي bitte beneiden Sie Nordafrika nicht sein Wirtschaftswachstum in den letzten 1 oder 2 Jahren ja bitte beneiden Sie Nordafrika nicht sein Wirtschaftswachstum in den letzten oder 1-2 Jahren. ማለት ንደቡብ አፍሪካ ሲ በዚ ናይ ሓደ ዓመት ክልተ ዓመት ቁጠባዊ ዕቤታስ ኣይተቆኑ እላ ማለት ያ ከምኡ Wirtschaftswachstum ማለት ቁጠባዊ ዕቤት Wirtschaftswachstum ያ ኖርድ አፍሪካ እዩ ዝናይደን ድማ መቆናይ ማለት እዩ Okay, bitte beneiden Sie Nordafrika nicht sein Wirtschaftswachstum in den letzten 1 oder 2 Jahren. Stehlen, ja? Stehlen ማለት መጥባው ማለት ነው ሓደ ወላ ይኸውልህ እንታይ ይባሃል stehlen. Wie lange stiehlst du dein Kind? ክሳብ ማዓስ ነዚ ህፃን ተጥብዮ ወይ ድማ ቆልዓኽ ማለት ነው ዝማማይ ናትክስ ክሳብ ማዓስ ተጥብዮ ክሳብ ወደ 2 ዓመት ወደ 3 ዓመት ክሳብ ማዓስ ተጥብዮ ያ Wie lange stiehlst du dein Kind? Wie lange stiehlst du dein Kind? Ja? Viele eritreische Babys werden länger als ein Jahr gestillt. Viele eritreische Babys werden länger als ein Jahr gestillt. زبازح إرتران هتسانات للعامة يمزطبو كم زنا أوروبا يكون يا أكيد للعامة أبويا Viele eritreische Babys werden länger als Jahr gestillt ja okay مطبعو stehlen يبقى مالتي erkunden ማለት مخلال ማለት نحد صبوق جركا كتري إركا تخالد ويدما بحاد نجار مخلال ማለት ያ በቃ نحدث كتعزو صبوق جركا تري إركا صبوق جركا تقول الله يا أبنات كنرينا Lass uns doch die Stadt genauer erkunden. نعنا اسك نزع عدد صبوق جرنا نخل الله ويرما نخل الله وي نرأيه مالت يا نزع عدد صبوق جرنا نرأيه erkunden حجنتها حياة ماس erkunden كاب أنزين مالت أنزين مرأيه ولا كم تلتها جن erkunden سي صبوق جركا تخل الله يا بزح نجار بزعبات فلت مالت صبوق بطاطات كيف كل نجار زنتاي عند حدثك بزح نجار بزعبة أجر نجار أكيد كات ماس erkunden مالت بحافش حجنتها مخلال صبوق جركا تخل الله Lass uns die Stadt doch genauer erkunden. Heute werden wir diese antike Stadt erkunden. Lomi nezat untawi zohonet katama kunkalayna. Antike እንታይ ማለት ጥንታዊት ወይ ድማ ጥንቲ ማለት ያ Antike. Heute werden wir diese antike Stadt erkunden. Lomi nezat untawi zohonet katama kunkalayna. Heute werden wir diese antike Stadt erkunden. حراي كبرات تحتاتلتي مدمرها وترد تكنو ني لوم زنبر مدمنا أبزو ودينا لنا يحوذي إذا فيديو حقازي ترحبكم مسوساتكم الشير مبالا كافلوا كومو نحنا لايك سابسكرايب يعني رسع يحوذي بخالة تمرتك سامر رحب سسنا سلام كنا نعخوم